نواخا قويتاي دنكفني بلبي كيسكم أبساي حزوني أبرخي دخيمو. سلام نيزا في يوتيوب تخاتل تبرخات حواتي كمين ياخم أنا إجزايبر أملاح مسكن دحنا أيكم تانا دحن زلهم ودحنا تكونوا اللبا وتمنيت أيو أبزل لهم وسلام يمزح برخاتي لو ما عند بفليز ولا مدر يمسيكم أتمدر دما طبب إياسو ود سيراك بب معرف ويحيز لكم مسي أتنزلواني ببحاد معرف حيز لكم مسي برخاتي قدم لا مبالغنا لايك شير سبسكرايب نداغوركم بيتسب كتكونوا بتحت النايل لابو بصحافة سيراك أنا كاو حدك سكا عسرته لخون رئة نيرة بدحر إيجن بزح يرخوكينا فقاد إجزابير كوينون إشتي بزح لبلا معرفات رخيبني أخو بتعم كنن بوزل لنا مصحف قدوسينا لا أكبلكم معرف حدا أبيت طباب كل طباب كاب إجزابير يوزمت كل طباب كا نزل على موس يوزنبر نتي أو وسانة بحر زل حصا وي نتبطاب زناب وي نناي زل عالم معالتات كغصر زخيل منيو قومت سماي صفحات مدري معامق بحري عنقو الطباب كندي كم زخونا زفلت منيو طباب قدم خلو نجر تفترت مستوعل كاب زل عالم نبرت مبوكل طباب كاب لعلواي سماي قال أملاخيو مجد طبابون اتي نزل عالم زنبر تأزازات يو مبوكل طباب كاواي كم زخونا زتجلسلو سبدو علو نتي رقيق كإلتا زفلتا خمنيو فلتت طباب استجلسل خنمنيو اتي عبي تمكرو طباب استرد خمنيو عب زفانو استقمتا انبزا زفرح بينو فلتا زخونا حدت رحلو نطباب زفطرا بعل እግዚአብሔርዮ مسرأيا كبرت مخانا فلتا نزفات أورو زبالخ بؤو ملأو طباب زيتو هابتو ود سب يلن عبتم زفكر واغنا عبزحو أفسسا نإግዚአብሔር مفرح كبرن دعللنا نيو زود حاقوسن دستان كأي دفعلخا نإግዚአብሔር مفرح نلبي حقوسو نوح عدمن ملؤ حاقوسن كأي بكا مودأتا اتين إግዚአብሔር زفرح سب سرنا ايو بمعالت موت اون إግዚአብሔር كبارخو ايو مجمريا طباب نإግዚአብሔር مفرح ايو نتم امونات كنا أمهسن كلو إيا اتوهابتهم نستا كابت انت زمن جميرا مسانا ايا اتي زمتص ولدوكا امنتو أبا كودق ايو ملأت طباب مالت نإግዚአብሔር مفرح ايو نسا بهياباتا فتصيما تعجبنا لبنا بذهابت كله جزانان مع خننان تملئ زود طباب مالتنا إግዚአብሔር مفرح يو بسلامن بملؤ عنان كم اتنبر تجبركا طباب فلطة مستوعلن كم زناب تسدد نتوم زقبلوا ودما كبرتو سخلهم سور طبابن إግዚአብሔር مفرح يو تنفراك نوح عدما يو نإግዚአብሔር مخبار كاب حاتيات يرحق نإግዚአብሔር مخبار كاب حاتيات يرحق نإግዚአብሔር زفرح سب نقطعو أرحيقو يسبقو جزا رأسخا مملاخ مخنيا زي بلو قطعه قبل أيكونن كم اتود كجبركا يخيل يو تعجيسكا تزأب دحر بيتي زغور كايك تحقوز يخا لكعك تزارب اللوكي زي كساب زبتصح سوق بالأمو بيتي سنايت أوايكا زاناك تركب يخا طبابن كبري أملاخن طباب بزراربا لبامات هابتامية هاتي أنجنا منفساون مخان كاب منعق حاليفهم قال نجار يبلومن طبابنيا كتكون انت دليخا تأزازات إግዚአብሔር حلو نسخا بطباب كملكا ايو نإግዚአብሔር مفرح طباب ايو نجزا رسخا وانتمرت ايو نسو
ብእሙናትን ብትሕታትን ይሕጐስ እዩ። ንእግዚአብሔር ፍርሓዮ ትእዛዛቱ እውን ኣይተፍርስ። ዝተኸፋፈለ ሓሳብ ሒዝካ ናብ ኣምላኽ ኣይትቕረብ። ኣብ ቅድሚ ሰብ ግብዝ ኣይትኹን። ብዛዕባ እቲ ትብሎ ነገር ተጠንቀቕ። ከይትወድቕ እሞ ኣብ ርእስኻ ውርዴት ከይተምጽእ ኣይትተዓበ። ውሽጢ ልብኻ ተንኰል ስለ ዝመልአ ንእግዚአብሔር ከኣ ስለ ዝፈራሕኻዮ ንእግዚአብሔር ንኹሉ ምስጢርካ ክገልጾ እዩ። ኣብ ቅድሚ ጉባኤ ከኣ ከዋርደካ እዩ። ምዕራፍ 2 ኣብ ቅድሚ ኣምላኽ እሙን ኩን። ኣታ ወደይ ንእግዚአብሔር ክተገልግል እንተደኣ ኾይንኻ ገዛእ ርእስኻ ንፈተና ኣዳሉ። ቅንዕና ዘይንቕነቕን ኩን። ብጊዜ ጸገም ከኣ ኣይትታወኽ። ኣብ እግዚአብሔር ተጸጋዕ። ካብኡ ከቶ ኣይትፈለ። ኣብ መወዳእታ ዕድሜኻ ድማ ክኽብረካ እዩ። ዝኾነ ነገር እንተመጸካ ተቐበሎ። ውርዴት እውን እንተበዝሐካ ዕጉስ ኩን። ወርቂ ብሓዊ እዩ ዝፍተን። ጻድቃናት ሰባት ድማ ብእቶን ውርዴት እዮም ዝፍተኑ። ብእግዚአብሔር ተኣመን፣ ንሱ ድማ ክሕግዘካ እዩ። ብቕኑዕ መገዲ ሰጉም፣ ተስፋኻ ድማ ኣብኡ ግበር። ኣትም ኩለኹም ንእግዚአብሔር እትፈርሁ ምሕረቱ ክትርእዩ ተጸበይዎ። ከይትወድቕ ካብኡ ኣይትርሓቕ። ኣትም ኩለኹም ንእግዚአብሔር እትፈርሕዎ እመንዎ፣ ሓስብኹም ከኣ በረግጽ ክህበኩም እዩ። ኣትም ኩለኹም ንእግዚአብሔር እትፈርሕዎ ዘለኣለማዊ ሓጐስን ምሕረትን ሰናይ ህያባትን ከብህወኩም ተስፋ ግበሩ። እስከ ንድሕሪት ተመሊስኩም ነቲ ናይ ጥንቲ ወለዶ ሕሰቡ። ኣብ እግዚአብሔር ዝተኣመነ ሰብ እሞ ዝሓፈረ ወይ ህይወቱ ምሉእ እግዚአብሔር ዝኸበረ እሞ ዝተሃደገ ወይ ከዓ ንእግዚአብሔር ጸዊዑ መልሲ ዝሰኣነ ዶ ሪኢኹም ትፈልጡ? እግዚአብሔር ሕያውን ብምሕረቱ ዝመልእን እዩ። ኃጢአት ዝሓድግን ብመዓልቲ መከራን ዝሕልውን ንሱ እዩ። እቶም ብጊዜ ስደት ልቦም ዝመለቖም ኢዶም ዝለመሰ ብኽልተ መገዲ ዝኸዱ ኃጢአተኛት ሰባት ወይልኦም። እቲ ልቡ ዝመለቐ ፈራህ ወይልኡ። እምነት ስለ ዘይብሉ ሓለዋ ኣይክረክብን እዩ። ኣቱም ተስፋ ዝቖረጽኩም ወይልኹም። እግዚአብሔር ክፈርደኩም ክመጽእ ከሎ ደኣ እንታይ ክትገብሩ ኢኹም? እቶም ንእግዚአብሔር ዝፈርሕዎ ትእዛዛቱ ኣየፍርስውን እዮም። እቶም ዘፍቅርዎ ድማ ከም ፍቓዱ ኮይኖም ክነብሩ እዮም። እቶም ንእግዚአብሔር ዝፈርሕዎን ዘፍቅርዎን ክሕጉስዎ ይጽዕሩ። ንገዛእ ርእስኻ ከኣ ንሕጎ የግዝኣ። እቶም ንእግዚአብሔር ዝፈርሕዎ ኩሉ ሰዕ ከገልግልዎ ድልዋት እዮም። ኣብ ቅድሚኡ እውን ገዛእ ርእሶም ትሕት የብሉ። ዕብየት ምሕረት ከም ዕብየት ግርምኡ እዮም እሞ ኣብ ኢድ ሰብካ ምውዳቕ ኣብ ኢድ እግዚአብሔር ምውዳቕ ይበልጽ ደማ ይብሉ። ኣሜን። ስለ ትቅዱስ ቃሉ እግዚአብሔር ኣምላኽና ዝተኸበረ ዝተመስገነ ይኹን። ዝነጥበ ዝጎደለ ብኣፍትጓት መላእክቲ ታረመለይ። ምዕራፍ 3 ይቕጽል።